دوت يا برامج كانوا حكسو قادن دونا هدي ايه بيرادو ابي احمد دي افلي واحد وكل حي حاردو اكو عدكات وكي حسن شرح وكا دلباني اينو الله كلمو دلباني كلان دك دقين لغو قبطو موها اوروبيات ايغت لغو قبطو حتى ما انتو مركر وحدود البضي جبه دفانو ان ايضا ما انتو غناي ولاحظ له ما داما دي عرعرته دي ادو حوق ستي او تاقيرا دي ايه لسا دلي دود يسيح حوق ستين برامج كان كفا فاهين دوما تدكا كسو غن لوك حي او ما مهو دنبايبا ايضا ماذا سؤال الوسي دلقريني يعوه هي عباشا ايكا يهين ايضا كان كاس لكياني او بهدل ايو لغا هذا الحوق غنكو حيو دادكي ديگان كانا لباعتين ايه او دردري لباعتا ما تانا كو وضا يحارك ايو لباعتا حوق غن دي قميسي إيطوبيا إيسو وديبا هلكاس يعد مدين وخربع ويهاي أو قوبياري بالمكو راي حقرات داوان دونتان دادك الشعبك دان يرتا إيس أبابولي أهنا حسوغان وكعبان أيو عيدنك هلكاس لقيي إن إيسان مرن وقلان دونين إن موح إيدان أوتوبيا حسوغانو إن بالكورانا مساجيدة لقرية لعبادي سيني وحي لقرية لقطوبة كيني نماكاس وحي دادين دادكي ديگان كايا وحي كوشيغين إن إيهين داد جماهيرو ميالك لكا سوغالي الله صلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. ما أنت واحد شو جنام مجال هذا قرقارة بري دك ماذا لو هيا تدك هل كان سكوي مدي وارد لين يرتي مجال هذا قرقارة بري. هذه أنت أصلاً كذا صلى الله بنا كون وارد لين ير كعبان يلو اللي بعد هذا إذا كي مصبي هي وقصو دابولي وهل كاس أوكي إذا دينا كاس إذا كاس ما كي دينا كلا جي أفلق دو حوجن بأوبيستين تدك دينا كلا وإليهين dadka diidan in mataqanay waxa anaga aan rabno ee ku saabsan dulkan aan bixinay ee tilaabka qaadayna dadka u kala haba yimid iyo waxa kale oo farabada iyo mataqan ku hadlayeen waa hadalka dayarta kiciyay marka dadka u kala haba yimid ama kor xagee ku maqnaayeen waxaad ogeedeen xildhibaanada ka soo jeeday deegaanadaas in lagu hanjabay hadda xarig wali wala xirxiri hadii mataqan tilaaba aad baad ka qaaday hadii arrintan aan wadano aad ka hadashaan ama tilaabaad ka qaadaan taas marka ku jira saacaburin iyo dhibaateen lagu hayo dadka deegaanka dayarad hadalladu waxa ka mid ah qaybaha dambe oo hadda iran daawa in dadka daree lasacanood gobolka soo dhibaatadii loo geystay ee ogeedeen waxay ka bilaabatay shay yar buu ma kuraha laakiin markeeda meesha ay tagtay dee waad aragteen mid ka mid dadkii cuqaashay 33-da oo xalay warbixin bixinay wuxuu yidhi markii dhibaatada su-aal ay igu waday ismaana lahayn halkan hadda ay jirto baashi gaari way yareen laakiin iyaga ni garsiiyey oo dhibaatada ay igu hayeen markastaba oo haddana aan loo garaabin yaa ku gaarnay laakiin markay arkeen baashu inay ay dhideen intay tagtay xaaladu adkaatay meel adag ay marayso yaa waxa ay dabaxeen markaa xaaladan inay xalliyaan oo hoos loo dhigo iyo isku dayeen laakiin arrintii ama go-aan ma ka gaarnay ah in marna aanan gun ku noqon doonin somaliland damaceed ku saabsan ee gurucan ee mataqana inay ay nasheemaadan aanan ka yeeli doonin hadda marka goboladan salal iyo awdal dhibaata lagu haya caburin baa lagu haya badil baa lagu haya dhegahdan baa lagu haya dhibaateen baa lagu haya dadka ku haya dadka fogmaha waa dadka igala dhashay ee hore u xasuugay keliya waxay taagayeen dhulka iyaga lama bixin karo waru ka yeeyay loo daayay intaas oo musabbiix ma tahay jidda iyo dadkiisa oo ay dadka ay ku dhibaatayaan ay doonayaan Ethiopia xaalad waa ku adkaatay Abi Ahmed Colonel Kaasi ma canga ah inta badan wuxuu isku dayay mar walba oo qaraska turmays ay ka tuureysa kalba ee muxuu aha gidaar ee ka tuureysa waki dagaalka ku qaaday Tigray tii waxa arkay ba ka raacay oo ciidankii ugu faanay waki Abdullahi Marie Babayan jabhadii ola oo isaga matana cid uu ka dhashay ah horta waxaan idiin sheegi oromadu waa xaweeye waa qoomiyad waa soomaali oo kale weyn qabaa'il bay kala leedahay marka ma fahamsan la gelin qabaa'il bay kala leedahay lafteeda oo ah sida matana xaweeye dir darood sidan ii kala leeyihiin haddii marka abiy uu ka dhashay reer kamid kuwa iyaga ah reer kamid sida aad mataqaan dib oo kale ku dhashay ama hooyo kale ka daro kale ka dhashay kuwi kala diidan oo ogaleen jabhada marka cid uu ka dhashay oo cid kale u badan mana rabaan xukun uu si hayo ninkan iyaga marka waa ka xitaa tirtaaliya ee haqu hada ku garay inaga ma gaas guuday dalada oromada ama fiirinayna laakiin gudaha anaga umadigna mana naqaan laakiin iyaga tan soo guda galeen bayna barteen waxa kala mahay
يقاب كانوا كانوا وين هاي يقاب كانوا كانوا حسين هاي وين الكعب وين وحيد لكن هو جوه كمان نجلي بوليد لكن ما كان لش كان سدد كان يكون شرير وحاول إنك عصير وغير كاس وانا جاف وجهه ما بدو مركب جبهة داسي وكي أي حرتين ودوية كذا أي حرة وهذا بقول ما قرر دم عيو أسرة وكي سو تجري ودوام حتى جبهة فارو وأحمر أي غلط طول دجال أدق بيوم ثاني يكون شرير دجال كاس أدق يكون شرير وحمرت علي إن أي ح أي سمايين نلو بدل إلى وريين إن أي صورت كشيء إن أي أود وأديك سدين أبي أحمد يعيد كيس وأي قب قبتين يعرضوا كل شيء إذا هو أديك سدين تكستوايا وكذا هذا مرك مرك وأركي إن سمار وحكش على الله هي حقيقة خر مرة كي كي لا هي كده جب هذا أي قيلنا سمعت عن أولا وقع عصر مكة إن لابد الجبهة من إزجاران وحاول ورمضة هي مكة حمارة أي علاقات في عين الشام أي حب مش عدود أي صوص عرام هل مرة عدت لبالي قريب حتى طورة مكة إنه شرقل ولدو حمارة أو أه إنه جرادو وحرب وبهت وان سين عين لحظة أنا هشين هذه هشيز واحتريه أبي لا لقرب ما كنت تقرأ جيش كل لقى الأول مفروض قالك ما لقيت بسوي عليه وأنا ما كنت متأثرين على هالشيء ماي ما كنت هالشيء أبي لا لقى لي حد وحسوك فينا يو وحا لو قرن كرا أما لو لا وحت ترى لها كي تقرأ كل لقى لي حجيبه قاري يلا تمام مرة قالي هم بيتعلم وحلو في وايري صدر هذا مركه شرقال كان لو تدينا يعني ما كان متأثر على أحمر ربع ويفهسنجي ويوجهين كورنيل هذا إن حالات سيارته ما ندور لو كيش اللي خد عين كم بارا إجت والله ويا أصي سمار بصورة صناعية ودي ما تبغى الصناعية بلك بس وري وعصناعية ما حالات خيوجين وعارف وكلام كل مي جديسة يا وحد البر يا مكي والله هذا سماري مكة شلي ودي ده أحمر مكة ما توحى نستحاء وما هيو يوحى وناجي كلي وحام ويو كده عركي سياسي دي سأه إن دجال كان جودها كيف فرنا فرضا بدن إن حقات إنه يرايو دور بلو كدي ما تغنسو مرحلة ده كره دو جود بيه دجال كان إن هو تكشف لكن إن شاء الله هو قبصون منسو وحين ما قلنا تي وكبا بيرها فما سين الدولة تنقل كان قبصات ميرا مقاكن لو ده نسحي بدن